ئەمدى دوكتور مۇشۇ يەردە ئەمدى بىر سوئالنى ئويلانغۇسى كېلىدۇ ئەمدى. ئەلۋەتتە، بۇ نېمىدىمۇ، شۇ ئاخباراتقا چىققان سۆزلەرنىڭ ئىچىدىمۇ بۇ خىتايلارنىڭكى مۇشۇ ساختا بازا پونكىتلىرىنى قۇرۇپ، ھەتتا ماشىنا بىلەن مېڭىپ تۇرۇپ، ئۆزى خالىغان يەرگە ماشىنىنى توختىتىپ قويۇپ تۇرۇپ، شۇ ئۆزى نىشانلىغان كىشىلەردىن، ئۇيغۇر تۈركلىرى. بۇ ئۇيغۇر تۈركلىرى ئەلۋەتتە ھەممە ئۇيغۇرنى قىلىشى مۇمكىن ئەمەس. يەنى بۇ يەردىكى ئۇيغۇر تۈركلىرى ئەلۋەتتە خىتايغا قارشى ئىش قىلىۋاتقان تەشكىلات ياكى مۇھىم شەخسلەر، بۇلارنى كۆزدە تۇتىدۇ ئەلۋەتتە. بۇنى بىلىمىزدە ئەمدى. بولمىسا نورمال بۇ يەردە ياشاۋاتقان يۈز مىڭلارچە ئۇيغۇرنىڭ ھەممىسىنى قىلىشى مۇمكىن ئەمەس ئەمدى. ھەم شۇ ئۇيغۇرلار بىلەن، يەنى مۇناسىۋىتى بار تۈرك دۆلەت خادىملىرىنى، ئۇنىڭ مەلۇماتلىرىنى پۈتۈنلەي ئېلىپ، بىۋاسىتە خىتايغا يوللىغانلىقى تىلغا ئېلىندى. ئەمدى سىزچە نورمالدا ئىستىخبارات دېگەن مۇشۇ بىلىندۈرمەي قىلىشقۇ ئەمدى. يەنى تېخىمۇ بەك تۈركىيەدە مەسىلەن چاندۇرماسلىق ئۈچۈن، سەزدۈرمەسلىك ئۈچۈن نورمالدا ئۆزى تەربىيەلىگەن، مەسىلەن، ئۇيغۇرلارنى ئىشلەتسە بۇ خىتاينىڭ ئورنىغا تېخىمۇ بەك ئەركىن ھەرىكەت قىلىشى، قىلالايدىغۇ ئەمدى. سىزچە بۇ ئۆزىنىڭ خىتايلىرىنى بىۋاسىتە ئەۋەتىشى، سىزچە بۇ نېمىنى بىلدۈردى يەنى؟ تېخىمۇ بەك بۇلارنىڭ ھەرىكەتلىرى تېخىمۇ بەك پاش بولۇپ قېلىشىغا تېخىمۇ يېقىندا. بۇ ئىستىخباراتتا ئەڭ مۇھىم بىر ئۇقۇم مەخپىيەت. ھەر قانداق بىر جاسۇس بۇ جاسۇسلۇقنى باشلىغان ۋاقتىدا ئۇنىڭغا قەسەم ئىچكۈزۈپ، مۇشۇ مەخپىيەتنى تۇتىدىغاننى دەيدۇ ۋە تۇتالمىساڭ ئۆلۈم دەيدۇ. شۇنىڭغا بۇ مەخپىيەت ناھايىتى مۇھىم ئەمدى. بۇ مەخپىيەتنى تۇتۇش ئۈچۈن خىتاي خىتايغا ئىشىنىدۇ ئەمدى. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ سىياسىي مەدەنىيىتىندە بۇ مەندىن بولمىغاننىڭكى يۈرىكىمۇ پەرقلى دەيدىغان بىر گەپ بار خىتاينىڭ. يەنى شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارغا ئىشىنىپ كەتمەيدۇ. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، ئۇيغۇرلارنى كۆپلەپ مۇشۇ ئىستىخبارات جاسۇسلۇقتا ياخشى تەربىيەلىگەن ئەمەس. كۆپىنچە زامان مۇشۇ خىتاينىڭ بىر جاسۇسنىڭكى، ئۇستا بىر جاسۇسنىڭ قولىدا ئىشلەيدىغان خىتاي، نېمە، ئۇيغۇرلار بار. يەنى ئۇيغۇرلار تېخى ئۇ ئۇستا بىر جاسۇسلۇق سەۋىيەگە ئەكەلگەنلەرمۇ بەك جىق ئەمەس، سانى جىق ئەمەس. بىر ۋاقىتلاردا ئىستانبۇلغا خېلى جىق ئاشۇنداق ئۇيغۇرلار كېلىپ كەتتى. ئەمما ماۋۇ بىز دەۋاتقان ئىستىخباراتچىلار ئەمەس. ئۇلار ماۋۇ تۈركىيەدە دېسە خەۋەرچى دەيدىغانلاردىندۇر ئۇيغۇرلارچۇ. خوش. شۇنىڭغا ھەم ئۇيغۇرلارغا ئىشەنمەيدۇ، ھەمدە تەربىيەلەنگەن ئۇيغۇرلار كۆپلىمەيدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن بەلكى ئۇيغۇرلارنى ئىشلىتىشمۇ مۇمكىن. بايا سىز ئىككى سەۋەبتىن تۈپەيلى تۈركىيەنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنى تەقىب قىلىش، تۈركلەرنى تەقىب قىلىش. بەلكى مۇشۇ بىزگە ئىشلەپ بېرىدىغان ئۇيغۇرلار قايسى دەپ، بەلكى ئۇلارنىمۇ تەقىب قىلىۋاتىدۇ. ياكى بۇ داۋا ئىشلارغا ھېچ ئارىلاشمىغان بەزى ئۇيغۇرلار ئېھتىمال پوتېنسىيال بولۇپ، بۇ بىزگە ئىشلەپ بېرىدىغان ئۇيغۇرلار دەپ ئۇنىمۇ تەقىب قىلغان بولۇشى مۇمكىن. چۈنكى قول تېلېفونغا كىرگەندىن كېيىن، ئۇنىڭكى كومپيۇتېرغا كىرگەندىن كېيىن، ئۇنىڭ ھەممە نېمىسىنى بىلەلەيدۇ. قول تېلېفوندىكى رەسىملەر، ئۇ يېزىشقان گەپ، سۆز، رەسىم، فوتو، نېمە، رەسىملەر، ئۇنىڭ بۇنىڭ بىلەن چۈشكەن رەسىملەر. ۋە خىتاينىڭكى تەقىب قىلىۋاتقان مۇنداقلىق تىرناق ئىچىدە دەۋاتىمەن، تېررورىست دېگەن ئادەملەر بىلەن رەسىم چۈشۈپ قالسا، ئۇنىمۇ ئاشۇنداق تەقىب قىلىدۇ ئەمدى ئۇنى. داۋاغا ئارىلاشمىغان تەقدىردىمۇ. چۈنكى ئۆتكەندىمۇ پروگراممىدا دېدۇق، ماۋۇ CIAنىڭكى بىر مۇتەخەسسىسلەرنىڭ بىر سۆزى بار. يەنى ھەر ئىنساننىڭكى بىر باھاسى بار دەپ. چۈنكى خىلمۇ خىل يول بىلەن بىر ئادەمنى قولغا چۈشۈرگىلى بولىدۇچۇ. چۈنكى ئىنسان بولغاچقا. ئىنسان بولغاچقا بىر ئاجىز تەرىپى بولىدۇ. زەئىپىيەت بولىدۇ. ھەر خىل، بىر-بىرسى بىلەن ئوخشىمىسىمۇ ئۇلارنىڭكى ئاجىز. خوش. ئەمما ئۇنى تېپىپ ئالغان تەقدىردە، ئەبەقىپ كومپيۇتېرغا كىرىپ، قول تېلېفونغا كىرىپ، ئۇ ئاجىزلىق تەرىپىنى ياكى يوشۇرۇۋاتقان مۇنداق بىر مەخپىيەتلىرى بولسا، ئۇنى تېپىپ ئالسا، ئۇنىڭ بىلەن شانتاژ قىلىدىغان گەپ. يەنى سېنى زورلايدىغان گەپ، ھېلىقى قىينايدىغان گەپ. مەن مانى پاش قىلىمەن. ئۇ، بۇ، سەن بىرسىدىن مۇنداق پۇل ئاپتۇ، سەن ئايال بىلەن مۇنداق مۇناسىۋىتىڭ باركەن، ئۇ، بۇ دەپ تۇرۇپ، ئۇنى قولغا چۈشۈرۈش، ئۇنى مەجبۇرلاش. يەنى يىغىپ كەلگەندە، كۆزىگە چۈشكەن ياكى پىلانلىغان ھەرقانداق ئۇيغۇرنى تەقىب قىلىش. ئىشلەتكەن ئۇسلۇبىمۇ بەكمۇ نوچى ئۇسلۇبلار ئەمەس، يەنى ماشىنىنىڭ ئىچىگە ئەسۋابلارنى سېلىپ تەقىب قىلىش. بەزىلىرى مۇشۇ تۈركىيەنىڭكى تېلېفون بازىسىدەك قىلىپ، تۈركىيەنىڭ ئۇ بىنا، ئۇ تىرەك، ئۇ يەر، بۇ يەرگە باغلىغان ئەھۋاللار بار، يەنى چەت ئەلنىڭكى. ھە، بىنانىڭ ئۈستىگىلا قويۇپ قويۇپ يەنى. ھە. ئانداق ئەھۋال بار، چاندۇرماي قويۇپ قويىدىغان. خىتاينىڭكى ئەمدى ماۋۇ، نېمە دەيمىز، ما ھەرىكەتلىك، موبىل ھەرىكەتلىك بولغاچقا، ھېلىقى تۇتۇۋېلىش، تەشكىلاتلارنىڭ يېنىغا بېرىش ئۈچۈنچۇ؟ ھە، ئېھتىمالى بىراز تۆۋەنلىشىدۇ. ئىككىنچىسى، مانېۋىرا تەرىپىمۇ بىر قابىلىيەت بولىدۇ. مىسالغا، ئابدۇقادىر ياپچاننى تەقىب قىلىمەن دېسە، ئاشۇ ئىشخانىنىڭ، ئۆينىڭ ئەتراپىغا ماشىنىنى توختىتىپ قويسا، ئۇنىڭ ھەممە نېمىنى تەقىب قىلالايدۇ. تېخنولوگىيە يۈكسەلگەنسېرى، ئۇنىڭدىن كېيىن بۇ تېخىمۇ يىراقراق يەردە تۇرۇپمۇ تەقىب قىلالايدىغان ئەھۋال بولىدۇ. ھازىر بۇ، بىز بىلمەيلا، مىسالغا، بىز تېلېفوننى، نېمە، ئىنتېرنېتكە باغلانغانغۇ تېلېفونلىرىمىز پۇل تۆلەپ. بەزى يەردە مۇنداق ئاچىمىز، ھېلىقى نېمىگە دىققەت قىلمايمىز-دە، ما نەگە باغلاندى دەپ. بەزەن سەن قاچىلىۋالغان مۇشۇ ئىنتېرنېت بولسىمۇ، ئاۋۇ ماشىنىدىن چىققان ئۇ ئىنتېرنېت سىگنال سېنىڭكى قول تېلېفونغا كىرىشىمۇ مۇمكىن. خوش، خوش. سەن ئۆزۈڭنىڭكى ئىنتېرنېت دەپ ئاچسا، ئەمما ئا يەردە نېمە ئىش قىلغان بولساڭ، ئا ياققا يوللىنىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ماشىنا بىلەن قىلىش ھەم ئاددىي ھەمدە ھېلىقى يوشۇرۇن جەھەتتە بىراز، نېمە، ئالاھىدىلىك تەرىپى بار. ھېلىقى تىرەكلەرگە تىكىپ قويۇپ، بىنالارغا تىكىپ قويسا، ھېلىقى بىر نەچچە كۈندىن كېيىن خەقلەر دەيدۇ-دە، بۇ يوق نەرسە نېمىشقا پەيدا بولۇپ قالدى دەپ. ئەمما ماشىنىغا سېلىپ قىلىش، ئۇ بىراز، ھېلىقى پەرق ئېتىش بىراز قىيىن بولىدۇ. يەنى دېمەككى، تۈركىيەنىڭ ئىستىخبارات تەشكىلاتى بۇ جەھەتتە خېلى بىر تەجرىبىسى باركەن، يەنى بايقىپ كۆرەلەپتۇ. ئەمدى مۇنداق ئەھۋال بار. مىسالغا، ئامېرىكىدا ھازىر ھەممە خىتاي ئەمەس ئەمدى. خىتاينىڭكى كۆپىنى ئاشۇنداق شپىيون دەپ كۆرىدىغان بولۇپ قالدى. ھەمدە بۇ ترامپ قاقشاپ سۆزلەپ بەرگەچكە، ھەمدە بۇ تۈركىيەنىڭ، نېمە، ئامېرىكىنىڭ ئىستىخبارات تەشكىلاتى. ئامېرىكىدا 17 ئىستىخبارات تەشكىلاتى بار. بىرسى بىلەلمىسە، بىرسى بىلىدۇ. ئەمدى كەلگەن خىتاي ئوقۇغۇچى، ئاشۇ خىتايدا ياشاۋاتقان ئامېرىكىلىق بولغان خىتايلار، خىتاي ئۈچۈن ئىشلەۋاتقانلىرىنى ئاشۇنداق بىلىۋالغاندا، شۇنىڭغا بۇ ئامېرىكىدا خىتايلار كۆپى ئاشۇنداق شپىيونلۇق قىلىدۇ دەپ بىر چۈشەنچە پەيدا بولدى. پەيدا بولۇپ، خىتاينىڭ راھەت بىر ئىش قىلىشىمۇ بەك قىيىن بولدى. مىسالغا دەيلى، خىتاي كونسۇلدىكىلەر ئارىلاپ-ئارىلاپ ئاشۇ تۈركىيەنىڭكى ئىراق، سۈرىيە چېگرالىرىغا بېرىپ، ئەشەدىكى يېزىمۇ يېزىغا بېرىپ، ئۇ يەردە مېھمان بولۇپ، ئۇ تۈركلەر، ئۇ ئانداق تۆۋەن رايونلاردا ياشىغان تۈركلەر بەكلا، نېمە، مېھماندوست بولىدۇچۇ. ۋاي، بۇ دېگەن چىندەن كەپتۇ، ماندا چوڭ ئادەم، ئاندا چوڭ ئادەم، كەل، ئولتۇر، يە، ئىچ دەپ. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن سۆھبەتلەر باشلايدۇ، ناخشا ئۇسسۇل باشلايدۇ، ئارقا-ئارقىدىن تاماق كېلىدۇ. ئۇ سۆھبەت، نېمە، ۋاقتىدا نۇرغۇن نەرسىنى ئۆگىنەلەيدۇ. بازا پونكىتلىرى مېيەگە تەسىر قىلمىغاندا ئەمدى ئەركىن ئەپەندىمگە. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا كۆپىنچە زامان مۇشۇ نېمە، رۇخسەت ئالمايلا بېرىۋاتقانلارمۇ كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيەمۇ بۇنىڭدىن كېيىن يالغۇزلا CIA، موساد ئەمەس، خىتاينىڭكى بۇ ئىستىخباراتىغا قارشىمۇ ماۋۇ ئېڭىنى يېتىلدۈرۈشتە تىرىشىش لازىم. يەنى بۇنى مۇشۇ مەتبۇئاتلارغا چىقارغان تەقدىردە، سوتسىيال مېدىيادا يېيىلغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن بۇ خىتايغا قارشى ئاڭ پەيدا بولىدۇ. ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى شپىيونلىرى خالىغانچە ماۋۇ ئىستانبۇلدا پائالىيەتنى قىلالمايدۇ، ما تۈركچە دېگەندە ئاتنى چاپتۇرالمايدۇ. شۇ، شۇ. مۇنداق بىر ئەھۋال بولۇپ قالسا، مىسال، ئۇ ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇيغۇرلار بىراز راھەت بولۇپ قالىدۇ. بولمىسا ئەمدى چەت ئەلدە ياشاپ تۇرۇپمۇ خىتاينىڭكى بېسىمىغا ئۇچراش، ئۇمۇ ناھايىتى بىر ئېچىنىشلىق بىر ئەھۋال ئەمدى. خوش. توغرا دەيسىز ھەقىقەتەن. دوكتور، خىتاينىڭ بۇ، خىتاي جاسۇسلىرىنىڭ ئەنقەرەدىكى شايكىلىرى بۈگۈن سىزنىڭ تورىڭىزغا ھۇجۇم قىلىۋاتامدۇ؟ تولا ئۈزۈۋېتىپ بارىدۇ يا. ھەقىقەتەن بۇ خىتايلار، بەلكىم مەن مۇشۇنداق ئويلىدىم يەنى. ھەممىسىنىڭ خىتاي چىقىپ قېلىشى. مەن باشتا تۇتۇلدى دېگەن ۋاقتىدا سۈرەتلىرى ئېلان قىلىنمىغاندا، يا بۇ ئەمدى بىزنىڭ ئىچىمىزدىمۇ چوقۇم جاسۇسلارنى ئىشلىتىدۇ، بۇ تۈركىيەدىكى جاسۇسلار بولسا، ئۇيغۇر چىقىپ قالارمۇ دەپ ئەنسىرىگەنتىم، ھەممىسى خىتاي چىقتى. دېگىنىڭىزدەك، ھەتتا بۇ خىتايلار، ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇرچىنى سۇدەك بىلىدىغان خىتايلارمۇ بولۇشى مۇمكىن. يىللاردىن بۇيان خىتاي ئۆزىنىڭ ئادەملىرىنى شۇ بىزگە ئىشەنمىگەچكە، ئۇنىڭغا خىتايغا غالچىلىق قىلىدىغان ئۇيغۇرغىمۇ ئىشەنمەي، ئاشۇ مۇھىم ئورۇنلاردىكى ساقچى، مۇشۇ ئىستىخبارات، ھەممە يەردىكى يىللاردىن بۇيان بىزدىن چەكلىگەن ئۇيغۇر تىلىنى ئۇلارغا شۇ سۇدەك ئۆگىتىپ، بىزدىن ياخشى سۆزلەيدىغان قىلىۋاتقانلىقىنى بىلىمىزغۇ ئەمدى بۇ نومۇسسىز خىتايلارنىڭكى ئەمدى. ئەسلىندە بۇ ئىلمىي جەھەتتىن دېگەندە، يەنى ئەقىل ۋە ھېسسىيات جەھەتتىن ئەمەس، ئىلمىي جەھەتتىن دېگەن چاغدا، ئۇ ئىشلەتكەن خىتايغىمۇ ئىشەنگىلى بولمايدۇ. چۈنكى خىتاي تارىخىغا قارايدىغان بولساق، ئەڭ يېقىن مۇشۇ كېيىنكى 100 يىل تارىخىغا قارايدىغان بولساق، خائىن خىتايلار يامان جىق چىققان. يامان جىق. يەنى ئىھانەت قىلغان خىتايلار يامان جىق. ئەمما خىتاينىڭكى ئاۋۇ سىياسىي مەدەنىيىتىندە، سىياسىي كۈلتۈرىندە ئانداق باشقا مىللەتكە ئىشەنمەسلىك دېگەن بىر ئېڭى بولغاچقا، ئانداق قىلىۋاتىدۇ. مىسالغا دەيلى، ژاپونىيە مۇشۇ ئەسكەرلىرى خىتايغا بېسىپ كىرگەن چاغدا، مۇشۇ نۇرغۇن خىتاي ئاشۇ ژاپون ئەسكەرلەرگە ياردەم قىلغان. ھازىر ئۇنى يوشۇرۇۋاتىدۇ. بىز جۇڭگورىن بۇنداق ئىشلارنى قىلمايدۇ دەپ بولسىمۇ، ئەمما ئۆز ۋاقتىدا ئاشۇ نېمە، مانچۇرىيەدە، ئاشۇ موغۇلىستاندا، مۇشۇ نېمە، بېيجىڭ، شاڭخەي، مۇشۇنداق يەرلەردە نۇرغۇن ئاشۇنداق ژاپون ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ژاپونغا يول كۆرسىتىدىغان، ژاپونغا ئىستىخبارات بېرىدىغان. شۇنىڭغا ئاشۇ ژاپونلار باشتا جاڭ كەيشىكنىڭكى ئارمىيىسىنى شۇنداق ۋەيران قىلىۋەتتى. ئۇنى ۋەيران قىلىش، مىسالغا، ئايروپىلان بىلەن بومباردىمان قىلىش ئۈچۈن ئۇ جاڭ كەيشىكنىڭكى ئارمىيىسىنىڭ نەدە بولۇشىنى بىلىش لازىمغۇ. ئۇ ۋاقتىدا بۇنداق سۈنئىي ھەمراھ، ئۇ بۇ دېگەن نەرسىلەر يوق، ئاسان ئەمەس. ئەمما ئىنسانغا تايىنىدىغان گەپ. ئىنسان شپىيونلار ئاشۇنداق جىقكى ئۇلارغا ياردەم قىلغان. شۇنىڭغا ئەسلىدە خىتايمۇ بەك ئىشەنچلىك ئەمەس ئەسلىدە. ئەمما بىر تۈزۈم، ئىنتىزام بولغاچقا بولۇۋاتىدۇ ئەمدى. پەقەت بىر مەسىلە، ماۋۇ شپىيونلارنىڭ بىر خىلى نېمە ئۈچۈن شپىيون بولىدۇ دېگەن ۋاقتىدا، بەزى خىتايلار ياكى بەزى دۆلەتنىڭ شپىيونلىرى بۇ بىر مەسىلىگە ھەۋەسكارلىقتان، مىسالغا، ھاياجان ئىزدەشتە. مەن بۇ ئىشنى قىلسام ناھايىتى ھاياجان يارىتىدىكەن، مەن ناھايىتى تىنچ قالىدىكەنمەن، مەن ناھايىتى خۇشال بولۇپ كېتىدىكەنمەن دەپ قىلىدىغانلار بار. مىسالغا، بۇنداقلارنى سېتىۋېلىش بىراز قىيىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىدېئولوگىيە جەھەتتە، مىسالغا، كوممۇنىزم ئىدېئولوگىيەسىگە ئىشەنگەن، قاتتىق ئىشەنگەنلەر، بۇلارنى ھەل قىلىش بەك تەس. ئەمما بەزىلىرى پۇل ئۈچۈن قىلىدۇ. بەزىلىرى بۇ نېمە، قىزىقىپ قىلىدۇ. قىزىقلىق 5 مىنۇت تۈگىگەندىن كېيىن ئۇمۇ يانىدىغان گەپ. بۇنداقلارنى سېتىۋېلىش ئاسان بولىدۇ. خوش. شۇنىڭغا بۇ ھەممە شپىيون ناھايىتى سادىق بولىدۇ، ھەممە شپىيون ناھايىتى ئىنتىزامغا بويسۇنىدۇ دېگەن گەپ يوق. بەرىبىر شپىيونلارنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق خائىنلار بەرىبىر چىقىدۇ. شۇنىڭغا تۈركىيەمۇ مۇشۇ نورمال ئۇسلۇب، يەنى بۇ ئىستىخبارات، جاسۇسلۇقلارنىڭكى قائىدىلىرى، يەنى خىتاينىڭ جاسۇسلىرىنى سېتىۋېلىش، خىتاينىڭ جاسۇسلىرىنى ئۆزىگە خىزمەت قىلدۇرۇش دېگەندەك ئۇنىمۇ قىلىدۇ دەپ ئويلايمەن. ھازىر پاش بولمىدى، بىلمەيمىز، ئەمما قائىدىگە قاراپ دەۋاتىمەن. شۇنىڭغا بۇ خىل خىتاي جاسۇسلار، تۈركىيە ئۈچۈن ئىشلەيدىغان جاسۇسلار كۆپەيسە، ئۇ ۋاقتىدا تۈركىيە خىتاينىڭ جاسۇس ۋە جاسۇس تەشكىلاتى، جاسۇس تەشكىلاتىنىڭ ئىشلەش قائىدىلىرى، ئۇسلۇبلىرى، ھەممىسىنى بىلەلەيدىغان ۋە تېخىمۇ ئاسان خىتايغا، خىتاي شپىيون ھەرىكىتىگە تاقابىل تۇرالايدۇ.